شهر زیبا، شهر دلارا، شهر گلپوش دوشنبه. اینقدر در چند سال اخیر تعداد بیشمار سیاحان را از سراسر جهان به سرزمین زیبای تاجیکستان جلب می نماید. گلها را ببینید، نقش زیبای چکن را دارد که واقعا هم معرفگر هنر و صنعت و استعداد و سلیقه خیلی هم خاص تاجیکان است. و در این دامان پر از سبز و گلپوشش مهمانان با هزاران تأثیرات و خاطرات از این سرزمین به دیار خویش برمیگردند. این لحظه ها ما باز هم اطراف زیبایی های شهر دوشنبه، امکانیت های مهمانداری و مهمانپذیری پایتخت تاجیکستان برای شما قصه ها خواهیم کرد. قصه های زمان آبادی، آزادی، استقلال و وحدت و امنیت و تمام امکانیت های سیاحی پایتخت از زمان شهر دوشنبه و تاجیکستان صاحب استقلال. حسن پایتخت حسن ملت است و آبادی و شکوه آن معنای آبادی کلی سرزمین تاجیکستان صاحب استقلال را دارد. با نظرداشت نفوذ و اعتبار عمومی ملی پایتخت با وسعت کارهای سازندگی، شهر دوشنبه همیشه آباد و زیبا و با نظام و خوشتر هست. باعث افتخار است که شهر دوشنبه در مهلت کوتاه تاریخی سیمایش را کاملا دیگر نموده و صفت یکی از شهرهای رو به انکشاف، موقع و نفوذ را در سطح منطقه و جهان روز از روز استوارتر و نمایانتر گردانیده ایستاده است. با راهنمایی سرور دولت، توجه حکومت مملکت به رشد ساحه سیاحی افضلیت پیدا نموده، تشبس‌های بنیادی گذاشته شد. در حاشیه پیشگرفته حکومت جمهوری تاجیکستان بهر توسعه سیاحی در پایتخت با دستگیری رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی اقدام‌های نظررس راه اندازی گردیدند که در رشد ساحه زمینه سازگار فراهم آورده است. آبادی و بنیادکاری‌ها که در مقیاس پایتخت سالهای آخر روی کار آمدند، بهر سزاوار استقبال گرفتن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان روانه گردیدند. چنین تشبسکاری و سرجمعی مردم برای سزاوار استقبال گرفتن جشن پرشکوه تاریخی ملی و دولتی تحفه بی‌نظیر و بهترین است برای ساکنان وطن دوست و آبادگر شهر زیبا منظری دوشنبه. شهر دوشنبه خیابان‌های فراخ و نظرآباد دارد که کس را مفتون خود می‌گرداند. هر سیاح خارجی که عزم سفر به دولت ما می‌کند در مد اول پایتخت را تماشا می‌نماید. از آبادی شهر دوشنبه کس حلاوت می‌برد. اگر سیمای امروزه را با روزهای چند سال پیش مقایسه نماییم، خیلی دیگرگونی‌ها دیده می‌شود. چند لحظه پیش بینندگان عزیز ما با شما گفتیم که هر لحظه و هر دقیقه ما شاهد آن می‌گردیم که در شهر دوشنبه مهمانان زیاد گشت و گذار میکنند، سیاحت مینمایند و این لحظه مهمان هستند. تصادفاً مهمان رو واخوردیم در نزد مجسمه اسماعیل سامانی. زیاد میخواستیم اولا خود را برای بینندگان آشنا مینمودید. از کجا آمدید؟ اسم شما؟ بله، اسم من مبین هستش. ما از ایران اومدیم، مرکز ایران تهران عزیز. ما از تهران اومدیم. تو دنیای مجازی خب ما از تاجیکستان یه چیزایی شنیده بودیم و چون یه فرهنگ مشترک ما با این کشورهای همسایه داریم، خصوص تاجیکستان، افغانستان،
قرقیزستان، ترکمنستان، این ازبکستان، اینا کلا یه فرهنگ مشترک بیش از 1000 ساله داریم. برای همین خیلی مشتاق بودیم که بیایم از نزدیک همین کشور رو ببینیم و از روزی هم که اومدیم خب اون چیزایی هم که شنیده بودیم راجع به کشور تاجیکستان تقریبا به عینه و عملا ما دیدیم این قضایا رو. یکی از اون بله اولین بار بود ما اومدیم برای تاجیکستان. شهر دوشنبه رو من شنیده بودم که خیلی زیبا و قشنگ و من تبریک میگم به دولت مردانتون، سیاست مداراتون و همچنین شهردار عزیزتون که این شهر رو به این زیبایی و قشنگی ایجاد کرده و هر کجایی که میبینی گل و گیاه و اینا، این از طبیعت قشنگی که شما ایجاد کردین. حالا از طبیعت که بگذریم، اون فرهنگ اصیل پارسی زبانا که مهر و محبت و دوستی بینشون حاکم هستش، خب ما هم ایرانیای مردم فوق‌العاده مهربانی هستیم، آدما رو دوست داریم. برای همین وقتی جایی هم که میریم میبینیم اونا شبیه ما هستن خب لذت میبریم و دقیقاً هم روزی که ما اومدیم این چیزو به عینه دیدیم. خیلی مردم مهربانی دارن و همه جا هر کاری که ما داشتیم اصلا خود به خود جلو میافتادن و کمکمون میکردن. یه جای آدرسی میخواستیم بپرسیم به نحو احسن به ما کمک میکردن و توضیح میدادن. خلاصه اون مهربانی رو ما درشون دیدیم و این چیز هم داشتیم که نوروز اومدیم اینجا، عید اومدیم اینجا، در هر حال همه چی برای ما خیلی جالب و دیدنی بود. خب در کدام گوشه‌های شهر دوشنبه سیر و سیاحت نمودید؟ از این فرصت استفاده منطقه حصار رفتیم. خب تاریخچه اون منطقه حصار رو ما دیدیم. خب خیلی جالب بود برای ما و اون تاریخ گذشته رو که توسط یکی از بچه‌های تاجیک اونجا برای ما توضیح داده شد، خب خیلی خوشمون اومد. خیلی یه تاریخ قشنگی داشتن اینا. در شهر دوشنبه چی؟ در شهر دوشنبه تقریبا میشه گفت تمام بازاراشو گشتیم، تمام جای دیدنیشو رفتیم دیدیم. اون میدان استقلالش رو رفتیم، بالای برج رفتیم، اون موزه هاشو دیدیم. یه جایی به نام کاخ نوروز دارن و اون کاخ نوروز بسیار زیبا و قشنگ که با یک هنر بسیار زیبای تاجیکی اونجا معماری شده. خب اون دیدیم. تقریبا جایی نمونده از دوشنبه که نرفته باشیم. از اون طرف بازارهای کاروانش رو، از این طرف نمیدونم بازارهای صدبرگش رو، همه جا رو تقریبا رفتیم دیدیم. امروز قسمتمون بود که بیایم کتابخانه ملیشو ببینیم. بیشتر از همه هنگام استعمال نمودن غذاهای ملی تاجیکی شما در کدام آشخانه و طربخانه ها بودید و چی بیشتر دقت شما رو جلب کرده تونست؟ خب یکی از اون چیزای خیلی جالبشون اون آوازهای سنتی که توی تاجیکستان مال خودشون، یعنی این صوت و لحن صرفاً مال خود تاجیکستانه، مال خود مردم تاجیک هستش. در حال هم از موسیقیشون خیلی لذت بردیم، از موسیقی اصیل تاجیکی که یه طوری هم با موسیقی خود ما آمیخته شده. لذت بردیم از لحن و صداشون و اون صوت سنتیشون. غذاهای ملی به شما چگونه پسند آمد؟ غذاهای ملیشون هم که خب بسیار عالی بود. ما اینجا همون غذاهایی که تو ایران می‌خوردیم، مثلا انواع اقسام کبابا تو ایران هم هست، اینجا هم هست. غذای ملیشون هم تقریبا میشه این چند روزی که بودیم هر روز یک نوع غذا رو خوردیم. در حال خیلی عالی بود. لحاظ غذا هم بسیار عالی بود. خب برای نفرانی که به تاجیکستان سفر نکردند، شهر دوشنبه رو ندیدن، چی توصیه ها داده میتونید؟ یه توصیه این که خب حتما یه همچین جایی رو بیان، یعنی خصوص از همشهری عزیز، هم کشوری عزیزم، هم میهنان عزیزم، مثلا چیز دارم که خب دوشنبه رو ببینن و تقریبا یه سنت تاریخ قدیمی داره، آشنا میشن که با تاریخ قدیمی خود ایران. حالا اینا همه بماند. اینه که در حال مثل این که توی کشور ایران دارین سیر میکنه. حالا اگه همه ایران رو گشتین خب
خیلی ایدئال هستش که بیان یک کشوری مثل تاجیکستان که درست هم مرز نیست با ما ولی بسیار فرهنگ مشترکی رو به ما داده. خوش آمدید و ما برای شما باز هم استراحت و سیر و گشت خیلی هم خاطرمان رو تمنا می‌نماییم و آرزوی آن رو می‌نماییم که شما در هر سفر خود به سرزمین تاجیکستان با خود یک جهان تاثیرات نیک رو ببرید. بله بله دقیقاً هم همینه. دوشنبه خرمشهر و همیشه بهار امروز با منظره‌های دلفریب و باغ‌های پرگل و سرسبز و شخص حلاوت بی‌انتها می‌بخشد. در دامان دوشنبه گلچهره و گلپیراهن لاله‌ها رسته و باغ‌های آن پر از گل‌های رنگارنگ و پرنکهت است. دوشنبه شهر با افسونکاری‌های معماری و گلستان‌های دلربا، تجسمگری مردم شهرآفر با تمدن کم نظیر، شهری امید و آرزوهای میلیون‌ها نفر تاجیکان جهان. شکوفایی‌ها، سرسبزی‌ها و زیبایی‌های پایتخت مملکت شهر دوشنبه همگی چشمگیر و فرح بخشند و دلفریب. قامت افروختن بیناهای خوش‌طرح معماری و استقامتی، بنیاد باغ‌ها و دیگر انشاءات فرهنگی و فراغتی، چمنزار و گلگشت‌ها دوشنبه را به یکی از شهرهای زیباترین تبدیل داده است. گل‌های دوشنبه واقعاً هم بی‌نظیرند. در شکوفایی و نظرآبایی آنها اسرار زیاد نهان است و گلها وابسته به محیط و وضع هوا، نسیم صبح و طلوع آفتاب و گذشت روز و غروب خورشید چندین رنگ میگیرند. گلها رمز زیبایی، عشق و محبتند. خیابان و گلگشت‌های شهر دوشنبه از گلها آیین دیگر میبندند. این همه محصول زحمت دستان گلریز شهردار و شهرنشینان است. تمام سیاحان داخلی و خارجی از این موضع، از این زیبایی‌ها استفاده برده حلاوت میبرند. چی بیشتر ذوق شما رو، خواهش شما رو برای سیر و گشت نمودن به این سرزمین جلب نمود؟ خب اینجا ازبکستان و در حقیقت تاجیکستان، به خصوص تاجیکستان یکی همزبانه. بله. و به هر حال اینجا برای خراسان قدیم و ایران باستان بوده دیگه، یعنی زمان هخامنشیان، بله. زمان ساسانیان، زمان سامانیان، بله. زمان صفاریان. اینجا کلاً همه یک پارچه بودن، تاریخ مشترک، زبان مشترک، فرهنگ مشترک. خب چه چیزی بهتر از این؟ آدم بله. به ذوق میاد که حتما سفر کنه و به هر حال مهمان نوازی تاجیکا، یعنی ما شما عین خود ما هستیم، یعنی ایران و تاجیکستان واقعا یک کشورن، یعنی کاملا برابر و بسیار مناظر زیبا، طبیعت بسیار جذابی داره تاجیکستان، فرهنگ مشابه. من خیلی به حالا ایرانی‌ها توصیه میکنم حتما برای هر ایرانی واجبه که تاجیکستان رو ببینه. خب در این سفری که شما عین حال در تاجیکستان قرار داره، در شهر دوشنبه هستید، موافق نقشه شما باید کدام گوشه‌های تاجیکستان رو از نزدیک ببینید؟ ما حالا هنوز خیلی جاها رو ندیدیم. امروز روز اولیه که اومدیم و تازه اولین قسمت همین مجسمه امیر سامانیه، امیر اسماعیل سامانی رو داریم میبینیم و اما خب خیلی جاها رو شنیدیم، پارلمان رو شنیدیم، کتابخانه ملی، موزه ملی، یه سری قلعه ها رو شنیدیم. طبیعت اینجا حالا باید بریم ببینیم دیگه. خب هر سفری که سیاحان، مهمانان خارجی از کشور خود، از وطن خود به دیگر دولت ها
تشکیل می‌نمایند در نقشه دارند. البته آشنا گشتن با روزگار همان ملت است. بله. زیاد می‌خواهند که از غذاهای ملی همان دولت استعمال نمایند، در طربخانه‌ها باشند، در مهمانخانه‌ها باشند، در مغازه‌های خیلی هم تاریخیش. و شما نیز در دایره سفر خیر چند روزه که در اختیار دارید، البته سعی برام می‌نماید که این سفر رو خیلی خوب استفاده. بله. حالا همین ما بعد خلاصه چند جایی رو گذاشتیم برای دیدار، اما متاسفانه این سفر ما یه خورده کوچیکه. تو سفرهای بعدی البته بیایم بقیه مناطق رو هم ببینیم دیگه. ما دوشنبه خیلی شهر خوب و بسیار زیبا و هوای عالی و خلاصه بسیار عالیه. من حتما توصیه میکنم، یعنی به تمام هم ایرانی‌ها توصیه میکنم که تاجیکستان رو به عنوان یک سفر در حقیقت توریستیشون قرار بدن، مخصوصا تو ایام نوروز، چون که عید نوروز باستانی رو مثل ما جشن میگیرن. خیلی جذابه، خیلی مراسم خوبی داره. هر دفعه که خواهش دیدن کوههای سر به افلاک، کوههای خیلی هم زیبا، حتما باید با تاجیکستان پر از روده، پر از آب، خیلی مردم بسیار خوبی داره، مردم بسیار مهمان نواز، بسیار خوبی داره. سپاسگزارم. واقعا شهر گلباغ دوشنبه همه‌ساله زیباتر و محبوبتر می‌گردد. شهر دلها، شهر مهر و صداقت، شهر صلح و وحدت که گل‌های رنگارنگش عرض و طول پایتخت و زندگی ما را زیب و زینت می‌بخشند. سیاحان سیاحت را در این موضع‌های افسانه‌ای پیش از همه در صلح و ثبات و آسایشتگی و امنیت کشور محبوب تاجیکستان می‌بینند. تاجیکستان سرزمین سیاحی است. با استفاده از امکانیت‌های زمان صاحب استقلالی همه روزا مشاهده می‌نماییم که چقدر شماره سیاحان، مهمانان خارجی به سرزمین ما افزایش می‌یابد و همین امکانیت‌ها، همین شرایط‌ها، همین واقعا هم ظرفیت‌های خاص سیاحی است که در هر گوشه تاجیکستان سال تا سال با استفاده دادن مهمانخانه، چایخانه‌ها بیشتر به نظر می‌رسد و یک چیز باعث افتخار ما بوده می‌تواند که در سراسر تاجیکستان در بیشتر منطقه‌اش ما می‌خوریم، مخصوصا در شهر دوشنبه چایخانه و یا طربخانه ها را با نام سیاه و ما خوشحال از آن می‌شویم. این لحظه در مرکز شهر دوشنبه نزد مجسمه اسماعیل سامانی چایخانه نوبنیاد سیاه قامت افراخته است. با استفاده از این فرصت ما با شما البته بینندگان عزیز وارد این چایخانه می‌گردیم. چایخانه سیاه مکان زیبا با عنصرهای ملی ما را به دنیای زیبای هنرها دعوت می‌نماید. با دیدن این همه زیبایی‌ها طبعی کس والیده می‌گردد. در چایخانه شرایط خوبی خدمت رسانی به سیاحان و مهمانان خارجی و معرفی طعام‌های ملی تاجیکانه مهیاست. در بینای معاصر خدمت رسانی به میزبان اساساً خوراک‌های ملی در سطح بلند آماده و پیشنهاد گردیده، همزمان موافق خواهش مهمانان خوراک‌های اروپایی نیز آماده می‌شوند. سیاه در چایخانه سیاه برای آشنا گشتن با تاریخ و فرهنگ و آیین خاصی مهمانداری و مهمان‌نوازی تاجیکان، مخصوصا در چایخانه‌ها که از زمان‌های قدیم تا به امروز شهرت و شکوه خیلی هم بزرگ را به خود انجام داده بود. نمای داخلی و بیرونی چایخانه با شکل و عنصرهای خاص ملی و معاصر آرا یافته توجه سیاحان و مهمانان داخلی و خارجی را به خود جلب می‌سازد.
اینقدر بوی خوش دارد. این البته صنعت آشپزی و پهلوانگی ملت تاجیک است که در هر چایخانه و آشخانه‌اش بیشتر از همه دقت مهمانان خارجی را جلب می‌کند. چایخانه سیاه با آش مخصوصش. оши палав дар радифи таоми бомазза будан ҳамзамон хусусияти сарҷамкунӣ ва муттаҳидсозӣ дошта омили таҳкимбахши дӯстиву бародарӣ, рафоқату садоқат ва вафодории инсонҳо дар атрофи якхон мебошад. аз ин рӯ тоҷикон оши палавро дар тӯю маъракаҳо барои меҳмонон, ҷашну идҳои миллӣ, инчунин дар рӯзҳои истироҳат барои аҳли хонавода тайёр менамоянд. мардуми тоҷик аз давраҳои қадим киштукори шолиро омӯхта аз биринҷ хӯрокҳои гуногун тайёр мекарданд. чойхонаҳо маъмулан дар ҷойҳои серодам ҷойгиранд. дар чойхонаҳо карт, курпачаю такяболиштҳо, чойнику пиёла нақши асосӣ дорад. ҳар як нафарро муҳити ороми чойхонаҳо бо садои мусиқии рӯҳбахш хушҳол карда метавонад. дар чойхонаҳо бозиҳои гуногун аз қабили шатранҷбозӣ ва ҳамзамон қиссаву афсонагӯӣ, аксиягӯӣ, латифагӯӣ ва ҳатто мушоара низ баргузор мегардид. Наливай чайханщик чаю вместо крепкого вина. Я вам музыку сыграю, здесь всем нравится она. На востоке, что за небо без луны. На востоке, что за жизнь без чайханы. чойхонаҳо маконест ки инҷо бештар аз ҳама дӯстон, наздикон, нафароне ки хело ҳам дӯстиро, бо ҳам буданро, арзиши ин вақтро хело ҳам муҳим медонанд, ба ҳам ҷамъ меорад. ва ин бо ҳам буданҳо, нишастанҳо, суҳбат атрофи рӯзгор, атрофи фаъолият ва ободиҳои ватан гирди як пиёла чой назди дастурхони тоҷикона, махсусан дар чойхонаҳое ки ҳамин гуна пурнақшу нигоранд, хело ҳам пурарзиш хоҳад буд. ва сайёҳ вақте дар чойхонаи сайёҳ менишинад, чой менӯшад, ба ин қадар ободиҳо, ба ин қадар пешрафтҳо, ба ин қадар анъанаҳо, расму оини деринаву қадимаи тоҷикон диққат медиҳад, хан ҳам таҳсин мегӯяд ба миллате ки дар гузашти ин қадар қарнҳо, вақтҳо тамоми таъриху фарҳангу анъанаву оини деринаи худро ҳифз кард, нигоҳ дошт ва то ба имрӯз дар замони ободиву пешрафту шукуфои сарзамини хеш ба меҳмонон пешниҳод менамояд. ин қадар тоҷикон таърихи бой доранд. ин қадар ин арзишҳои миллии мо дар замони соҳибистиқлолӣ ҷойгоҳи хоси худро пайдо намуд ки бештар аз ҳама меҳмонон бо ворид гаштан ба ин гуна чойхонаҳо аз ҳунару салиқаву истеъдоди хоси тоҷикон ба ваҷ меоянд. ва сайёҳ дар чойхонаи сайёҳ бо ҳазорон қиссаву достону ривоятҳои ҷолиби замони соҳибистиқлолӣ. За небо без луны. На востоке, что за жизнь без чайханы, что за жизнь без чайханы. вақте ки мо дар пойтахти кишвар махсусан диққатамонро бештар ҳамин чойхонаҳо
ошхонаҳо, тарабхонаҳо ҷалб мекунад. диққати ҳар як нафар ва таваҷҷӯҳи ҳар як нафар меҳмон, ҳар як нафар сокини пойтахт ва шаҳрванди тоҷикистон дар умум вақте ба ҳамин чойхонаҳо меояд, бештар аз ҳама ба нақшу нигорҳои миллӣ равона мегардад ва аҳамияти бунёди чойхона, ошхона, тарабхонаҳо дар замони соҳиби истиқлолӣ аз нигоҳи шумо чӣ гуна аст? хуб аслан дар ҳама давру замон аз нуқтаи назари илмӣ ҷойи тафреҳ, истироҳатгоҳ барои мардум дар ҳама давру замон буд ва яке аз нуқтаҳои асосӣ барои дамгирӣ, суҳбат кардан, сари як миз омадан мафҳуми чойхона буд. Ва чойхона дар фарҳанги мардуми тоҷик хеле як мавқеи муайяну васеъ дорад ва ҳамин аст ки ҳатто дар феҳристи милли мерози фарҳанги ғайримоддӣ чойхона ҳамчун макони ба вуҷуд омадани контекстҳои фарҳангӣ инъикос шудааст. хуб бояд бигӯем ки дар чойхона танҳо ба хотири нишаста дам гирифтан ё чой нӯшидан мардум сарҷам намеоянд. чойхона барои берун кардани ғаму ғусса, андӯҳ, суҳбатҳои умумӣ кардан, ҳаллу фасли баъзе масоил ва масъалаҳо ҳаст. Масалан, ду нафар ҳатто метавонад ки барои чойхона, тарабхона ё ошхона рафта барои як чойхӯрӣ менишинанд, аммо дар суҳбати кӯтоҳ ё ки ним соат ё як саати ки онҳо ҳам суҳбат мекунанд, як қатор проблема ё масъалаҳое ки дар зиндагӣ доранд байни якдигар тақсим мекунанд, ҳаллу фасл мекунанд ва ҳатто барои ҳалли мушкилии онҳо дар оянда нақшакашию таррезӣ мекунанд. Ва ҳатто дигар унсурҳои фарҳангӣ ҳам дар дохили суҳбатҳо ҷой доранд. Масалан, то имрӯз дар вилояти Суғд як анъанаи маъмулу машҳур ин анъанаи гапхӯрӣ. Хуб дар минтақаҳои дигари ҷумҳурии Тоҷикистон, масалан дар водии Ҳисор, водии Рашт, вилояти Тори Кӯҳистони Бадахшон ва вилояти Хаттон мафҳуми гаштак дар ин ҷо муайян мушаххас аст. Ва аммо бояд бигӯем ки дар вилояти Суғд нисбат ба дигар минтақаҳои ҷумҳурӣ гапхӯрӣ махсус дар чойхонаҳо доир мегардад. аммо дар дигар минтақаҳое ки мо номбар кардем метавонад ки ҳамин гаштакҳо дар дохили хонаҳо ҳам сурат гиранд. Аммо чун имрӯз суҳбат ёки сухан дар бораи мафҳуми чойхона ёки ошхона тарабхона меравад, бояд бигӯем ки дар қатори дигар шаклҳо ёки як равишҳои муайяни таблиғи фарҳанг, чойхона макони асосии таблиғи фарҳанги миллӣ мебошад. чойхона, тарабхона, ошхона. Ва бояд ки ҳангоми таъсис додани дилхоҳ чойхонаҳо ва ошхонаҳо бояд ки ҳамин чизо ба инобат гирифта шавад ки чун дар дохили кишвари мо сохта мешавад, бунёд мешавад, чӣ аз ҷониби соҳибкорон, чӣ аз ҷониби нафарони фарҳангӣ, бояд ки ҳатман ҳамин анъана ва ҳатто корфармо ҳам бояд ки ҳамин чизоро ба инобат гирад ки барои таблиғи бештари фарҳангҳои миллӣ бояд ки ҷаҳду талош намояд. Сар карда масалан аз даромадгоҳ ва то хизматрасониҳо бояд ки то як андоза хусусиятҳои таблиғотии фарҳанги миллиро дошта бошад. имрӯз бибинед ки ҳатто номгузорӣ дар чойхонаҳо ҳам як чӣ гӯем боиси таблиғу ҷалби чӣ сайёҳони дохилӣ ва чӣ сайёҳони хориҷӣ мешавад. вақте ки номгузорӣ мешавад, дар баъзе ҷо ба мушкилиҳо дучор мешавем. дар баъзе ошхонаҳо, тарабхонаҳо мо мебинем ки мафҳумҳои ноошино, номгузорӣ начандон роиҷ ба фарҳанги мо дида мешаванд ва он ҷо ё ки дар баъзе ҷо агар масалан номгузорӣ сирф тоҷикӣ ё ки боиси таблиғоти фарҳанги миллӣ ҳам бошад, баъзе унсурҳои дигар аз ҷониби корфармову хизматрасониву дигар чизҳо ба инобат гирифта намешавад. хуб масалан мебинем дар бисёри ҷо ошхонаи миллии фалон менависанд. хуб вақте ки мо миллӣ мегӯем, бояд ки барои унвон ё статуси миллӣ додан ҳама рукнҳо ва ё ҷанбаҳои он ба инобат гирифта шавад. оё вақте ки мо ошхонаи миллӣ мегӯем, сар карда аз хизматрасонӣ, сар карда аз ҷои нишаст ва ҳатто таомҳое ки пешниҳоди мизоҷон мегардад, он ҷо хусусиятҳои миллӣ доранд ё не? мо дар берун мехонем ошхонаи миллӣ, чун вориди тарабхонаи ошхона мешавем, он ҷо мебинем ки аллакай таомҳо сирф аврупоӣ ҳастанд ва мафҳуми миллӣ додан на ба ҳар чиз мукаммал мешавад. вақте ки ошхона ё чойхона ё тарабхона унвони миллиро мегирад, бояд ки ҳадяқал 60% таомҳо пешниҳод ё пешкаши мизоҷон мешуда бояд ки таомҳои миллии мо бошанд. чун дар фарҳанги мардуми тоҷик як зумра таомҳое ҳастанд ки ҳатто аз ҷониби олимони пажӯҳии илми тадқиқоти фарҳанг ва иттилоот ва аз ҷониби донишмандони вилояти Суғд ҳам китобномаи махсус дар бораи таомҳои миллию маҳаллӣ таҳия гардиданд. ва вақте ки сайёҳони хориҷӣ ба кишвари мо ворид мегарданд, унвони ошхонаи миллиро шинос мешаванд, ворид мешаванд ва таваҷҷӯҳи онҳо ба таомҳои миллии мо аст. онҳо он таомҳое ки масалан бифштексу, люлякабобу, намедонам сихкабобу дигар чизҳое ки он ҷо пешкаши мизоҷон мегардад, дар дигар шаҳру масалан давлатҳо аллакай истеъмол намудаанд. ин ҷо вақте ки ба Тоҷикистон меоянд, таваҷҷӯҳи онҳо ба хӯрокҳои миллии мо аст ва бояд ки ҳамин чизо ба инобат гирифта шавад. ва агар таомҳои миллӣ набошад, бигзор аз ҳамун номгузорӣ ҳам бояд ки ин чизо ба инобат гирифта шавад. ва дигар ин ки мо гуфтем вақте ки дар дохили ошхонаҳо ворид мешавем, бояд ки нишастгоҳ то як андоза дизайн ё ки ҳамун тарҳи миллият дошта бошад.
ҳоло чойхонаҳои мунаққашу зебои шаҳри Душанбе ба макони истироҳату тафреҳ ва мулоқоти ёрону дӯстон табдил ёфтанд. дар ин чойхонаҳо имрӯзҳо ҳамчунин маросимҳои гуногуни шаҳрвандон баргузор мегардад. чойхонаи саёҳ бо тарҳу намои миллӣ диққати ҳар як нафарро ҷалб карда метавонад. дар як чойхона қарор дорем ки бисёр зебо бо тарҳи замонавӣ вале нақши нигори миллӣ мо дар инҷо хеле хуб инъикос шудааст ва иловатан метавон ки боз дигар унсурҳои фарҳанги миллиро инҷо масалан овезон карду пешниҳод кард ки таваҷҷӯҳи хориҷиёнро ба ин хеле зиёд мешавад ва аслан дар ҳамин истифодаи дилхоҳ унсурҳои фарҳангӣ дар дохили чӣ чойхона чӣ ошхона ва дигар маконҳои фарҳангӣ бояд ки ҳунарҳои дастӣ бештар таблиғ шаванд. Зеро имрӯз метавонад ки тавассути дизайнҳои компютерӣ ва дигар чизҳои замонавӣ шаклҳои нави ҳамин матоъҳо пешкаш шавад. Масалан бибинед ки як замоне ҳамин анъанаи ҳунари гулбаст дар шаҳри Кӯлоби вилояти Хатум бисёр ҷолибу зебо буд ва имрӯз аз ҷумҳурии мардуми Чин матои тайёри гулбаст пешниҳод мешавад ки дар фабрика омода шудааст. Аммо хориҷиён ки таваҷҷӯҳ ба нақшу нигор ороишоти миллӣ доранд ин чизҳоро хуб ба хубӣ эҳсос мекунанд. Вақте ки хусусияти миллӣ дошта бошад ҳунар дастӣ бошад ҳам арзишаш ва ҳам таваҷҷӯҳи онҳо ба ин чизҳо зиёд мегардад. Дигар ин ки вақте ки мо дар бораи хизматрасониҳо мебинем бояд ки пешхизматҳо ҳатто ҳамун менеҷери тарабхонаҳо ошхонаҳо ҳам бояд ба ин чизҳо таваҷҷӯҳ кунанд ки ҳангоми қабули гусели меҳмон бояд ки бо онҳо чӣ гуна муносибат намуд, чӣ гуна муошират намуд дар тарзи таҳияи либосҳои онҳо, одобу хизматрасонии онҳо бояд ки пеш аз ҳама ҳамун чуноне ки гуфтем таомҳои миллӣ ба мизоҷони хориҷӣ махсусан пешниҳод карда шавад ва агар майли онҳо ба ин чизҳо набошад метавонад ки дар идома дигар чизҳоро пешниҳод кунад. Албатта ин вақте кушода мешавад тарабхона, чойхона, ошхона мо наметавонем ки ҳама ҷанбаҳои онҳоро ба инобат бигирем ба онҳо пешниҳод кунем ки ин чиз моли мо аст ин чиз моли мо нест, чун аз як ҷониби дигар соҳибкор ба хотири ба даст овардани фоидау музд бунёд мекунад ва аммо дар мадди аввал бояд ки ҳангоми таҳия пешниҳод кардан бояд ки хусусиятҳои миллӣ таблиғи фарҳанги миллӣ бояд ки дар ҷои аввал бошад. хушбахтона мо зиёд мушоҳида менамоем ки сол то сол таваҷҷӯҳи ҳар нафаре ки ба ҳамин бунёди чойхона ошхонаҳо самти фаъолияташ равона мегардад бештар сай менамоянд ки ҳамин нақшу нигорҳои миллии мо таърихи мо фарҳанги мо дар деворҳо дар ҳамин ошхонаҳо инъикос меёбанд ва инқадар ҳувияти миллии мо худшиносии мо худогоҳии моро бунёди ҳамин гуна чойхона ва ошхонаҳо ба худ ҷалб мекунад ва болотар мебарад дар роҳи ватандорию худшиносӣ албатта замина мегузорад. Зеро бибинед ки агар солҳои пештар ё қаблӣ ҳар як ошхонаҳо бисёр ҳам дар сатҳи аврупоӣ бунёд мешуданд таваҷҷӯҳи ҳамагон дар солҳои охир ба он равона мегардад ки бояд сирф нақшаи миллӣ дошта бошад ва дар номгузорӣ низ шумо ин ҷо ёдовар шудед бештари тарабхона ё ошхонаҳои дар гӯшаҳои дилхоҳ ватанамон мо мехонем ки бо исми одамон ҳаст ва он қадар диққатҷалбкунанда ҳам намешавад вақте ки номи зебо дорад ҳамон ошхона ва тарабхона аз таърихи мо аз фарҳанги мо аз дилхоҳ ҳунару анъанаҳои мо махсусан чойхонаи саёҳ инқадар зебо садо медиҳад ба гӯш зеро тоҷикистон сарзамини саёҳӣ аст ва месазад ки ҳарчи бештар барои номгузорӣ барои бунёди ин гуна нақшу нигорҳои миллӣ чойхонаҳо ошхонаҳо мо низ сай намоем. Хуб бибинед инҷо чанд нуқтаи муҳимро шумо қайд кардед. Воқеан имрӯзҳо дар таҳия ё пешниҳод кардани нақши нигори зебо дар дохили дилхоҳ ошхонаҳо чойхонаҳое ки имрӯз дар дохили кишвари мо махсусан дар пойтахт таҳия мегарданд бо ду сабаб хусусиятҳои миллии онҳо меафзояд. Якум ин ки имрӯз аллакай маҳз шурӯъ аз ҳамун солҳое ки соли рушди сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ эълон гардид ва баъдан сесолаи рушди деҳот сайёҳӣ ва ҳунарҳои мардумӣ пешниҳод гардид ҷалби сайёҳон ба кишвари мо бештар гардид. Имрӯз онҳо дарк карданд ки агар хусусиятҳои миллии ошхонаҳо ё чойхонаҳо ё тарабхонаҳо зиёдтар бошад таваҷҷӯҳи онҳо ба ҳамин маконҳо зиёдтар мегардад. Зеро чунон ки гуфтем дар сартосари олам инъикос ё пешниҳоди тарабхонаҳо якранг аст яъне дар самти аврупоӣ чунон ки дар оғози истиқлолии кишвар вақте ки тарабхонаҳо ошхонаҳо бунёд мегардиданд
کردن با طرح اروپایی. مردم ما یا صاحبکاران گمان میکردن که محض همین چیز توجهی مهمانان به ویژه خارجیان رو به خود جلب میکند، ولی آسوسا پای بردند که یک رنگی مردم رو دلبزن میکند و از همین نقطه نظر آنها هم علاقه تصمیم گرفتند که از یک جانب تبلیغ فرهنگی می نمیشد و از جانب دیگر جلب مزاجون به داخل آشخانه آنها زیادتر میگردد. زیرا گفتیم که وقتی که دید خصوصی خارجی وقتی که به همین گونه چایخانه مخصوصا چایخانه سیاه وارد می شود، نقش نگارهای زیبا که اینجا آویزان است، مثلا ببینید خوشه گندم است و دیگر چیزایی که اینجا آویزان است، میبینید که اینجا فرهنگ ملی پر رعایت می شود و میخواهند بفهمند که فرهنگ این مردم از کجا ریشه میگیرد، چی عنصر عنعنه دارد و همین آویزان کردن خوشه گندم چی خصوصیات دارد. البته هر چیزی که در نقش نگار ملی و در طرز تهیه که در داخل یک خانه عنعنوی عرفی مردم تاجیک جای دارد، هر یک چیز رمزی جابجا گذاری کرده می شود. مثلا تو امروز خوشه گندم در داخل خانه ها با خاطر برکت فراوانی در داخل خانه های عنعنوی مردم تاجیک آویزان کرده می شود. یا وقتی که مثلا نامپر در یک گوشه خانه در بالا گذاشته می شود، این تربیت نسل نو است و بر اون خاطر است که اول اینکه برکت خاندان است، یک کدبانی خوب دارد و دیگر اینکه نامپر هیچگاه از یعنی چی بگیم نفوذ و آبروی یک اشیاء عادی که به خاطر سیر کردن غذانوکی شکم مردم وابستگی دارد، یعنی ارجگذاری و از حتی مقام انسانیت بالا است که در بالا میگذارند و مهمان این چیز رو درک میکند که همین عنصرها برای چی است در بالا آویزان است. مثلا امروز ببینید نقش نگار بالای میز است اما در یک گوشه دیگر خوشه گندم، این چیزها توجه خارجیان رو جلب میکند، البته میپرسند و من به همین خاطر گفتم که پیش از همه در تهیه طرفخانه باید که منیجر یا که کارفرما همین چیزها رو به نوبت گیرد که هر یک کارمند یا پیشخدمتی رو به کار میگیرد باید که عنصرهای فرهنگی رمزی اونها رو با اونها شرح داده شود. миллати тоҷикро бо тамаддуну фарҳанги бою волояш дар дунё мешиносанд. халқи тоҷик аз азал дар давраҳои гуногуни таърихӣ ҳамеша ба ободию зебоӣ таваҷҷӯҳи хос намуда дар ҳар шароите мекӯшид макони будубоши худро зебою назаррабо намояд. ҳамин заминаи таърихӣ ва гузаштаи пурғановат боис гардид ки халқи тоҷик баъди ба даст овардани истиқлоли хеш бо дилу нер рӯ ба ободониву созандагӣ овард. гузашта аз ин сабаби аслие ки ҳар фарди тоҷикро барои ободу хуррам намудани ҳар гӯшаи ватан водор менамояд, ин ишқи ватан аст. имрӯзҳо мо шоҳиди он мегардем ки дар тамоми гӯшаву канори кишвар корҳои ободониву созандагӣ ба таври назаррас пеш рафта истодааст. همین اصطلاحی طربخانه امروز به حکم عنعنه در آمده است و اون خاطر که خوب شکل خدمترسانی، نرخگذاری، حتی مثلا چایخانه، آشخانه بعداً ما چون گفتیم طربخانه خصوصیت‌هایش از هم دیگر فرق دارند و چایخانه جای عنعنوی یعنی یک مکان سرجمی عنعنوی مردم تاجیک است. امروز در دهه‌های کشور چایخانه هست، اما اون چایخانه یک مکانی است که در آنجا خدمتکاری دائمی دارد. چایی که در داخل می شود یعنی از حساب عمومی مبلغ دهها سرجم می شود و یک چیزی مکانی هم تبلیغ فرهنگ و از جانب دیگر یک اینستیتوت مخصوصی تربیت انسانگرایی در چایخانه ها به عمل میاد و فونکسی همین چایخانه امروز باید که تا یک اندازه در پایتخت ها هم جای داشته باشد. امروز ما یک چند چایخانه عمومی در پایتخت داریم در مرکزی شهر دوشنبه، اما اینها تا یک اندازه موقع آنها برابری با طربخانه لکه جای گرفته است. مزاج وقتی که داخل چایخانه ها می شود برای یک صحبت عمومی هم هست. بگذار یک چای عادی فرمایش داده اونجا نشینن صحبت با هم، اما متاسفانه در بعضی از چایخانه‌های ما این چیز به طور کلی رعایت نمی‌شود. وقتی که میزبان با یک چای خالی سر دسترخوان میشیند برای مثلا کارفرما یا صاحبکار این چیز قابل قبول نیست، تا یک اندازه پسند اونها نیست. چون که در فرهنگ مردم تاجیک میگن رئیس غزلی است، خواه نخواه وقتی که چنین نامی زیبا دارد، چنین طرح زمانه‌ای ساخته شده است، البته جلبی مزاجونی سیرپول و غذاهای رنگ و رنگ می‌خوردگی در اینجا جلب می‌شود، اما یک گروه دیگر میتونن با یک صحبتی عادی نشینند و چون گفتیم
همون گشتک و شبنشینی ها و یا همون صحبت های فرهنگی از قبیل گپخوری هم میتواند که در شکل عمومی تشکیل کرده شود. یعنی همین فونکسیون باید که توسط برنامه‌های تبلیغ باید که زیادتر کرده شود، زیرا ما چون گفتیم امروز جامعه جهانی در یک گفتگوی و برخورد تمدن‌های امروز روی کار اومده است. از خودکنی فرهنگ ها، عنصرهای فرهنگی مردم سال تا سال زیادتر می شود و تبلیغ در مکان‌های سرجمی به مانند چایخانه ها فکر میکنم که یکی از سمت‌های اساسی معرفی فرهنگ مردمی تاجیک است. و وقتی که چایخانه میگوییم در ذهن ما شاید از همون زمان کودکی ها باشد، مثلا پدر و مادران ما، بیبی و باباهای ما، همسایه ها، نزدیکان ما همیشه یک سخن میگفتن که در چایخانه می نشینند یا ساعت قبل یا ساعت بعدی اونها حتما در چایخانه با هم وا میخورند و همین مفهوم ذهن ما رو همچون یک مکان چایخانه رو یک مکان صحبت های گرم، جایی که واخوری، جایی که باید حتما اونجا محبت و صمیمیت میانی همون هم نشستون باشد، ذهن ما رو همین فکر و همین اندیشه بند میسازد. و یک چیز دیگر اون است که البته مهمان نوازی و مهمان دوستی تاجیکان که ها باز به گوش سیاحان خارجی رسیده است و چایخانه هم مکان است که همون مهمان نوازی خاص تاجیکانه رو باید برای هر یک سیاح خارجی رسانیده تواند. خب شما درست قید کردید. وقتی که ما از خوردی درباره چایخانه گپ می‌زنیم، در هر دهه چایخانه بود. با وجود اینکه مثلا مردم اصلا مهمان‌نوازی رو در خانه‌ها دوست می‌داشتند، اما چایخانه‌های مخصوص بود که مردم در اونجا سرجم می‌شدند. خب خدمترسان برای اونها تا درجه‌ای که برای اونها مهم بود خدمترسانی می‌کرد. اونجا طعام‌های مثلا گران ارزش وجود نداشت، اما برای یک چای هم خدمت می‌کرد. حق زحمت و خدمت خود رو هنوز از زمان شورای می‌گیره که بسیار یک فرهنگ عنعنوی بود. و دیگر اینکه ما خواهیم نخواهیم امروز به همون جامعه جهانی نزدیک میشویم. روز از روز همون صمیمیت محبتی که در داخل خانه‌ها رایج می‌گردید خواهیم نخواهیم و احساسات بین میره و جامعه سنتی یک اندازه شکسته میشود. ولی چون گفتیم باید که ما فرهنگیون به همین چیز توجه کنیم که تبلیغ از زمان تبلیغ عنصرهای فرهنگی خود باید دور نمونیم. ببینید امروز زن و مرد برابر با کار دولت یا با کار شهری جلب میشوند. قابل ذکر است که امروز در پایتخت قریب که مردم علاقه چی در پایتخت چی در منطقه‌های دیگر و ولایت‌های ما علاقه همون طعام‌های شامگاهی و طعام‌های روزانه هم از جانب صاحبخانه زن‌ها قریب دیگر پخته نمی‌شود. اونها هم علاقه می‌بینن که نسبتاً سبک و ساده‌تر است، از پی کار زندگی درآمد میشوند و میگن که بیاید یک خوراکشون رو در فلان طرفخانه آشخانه می‌خوریم بعداً خونه می‌رویم. البته امکانیت‌ها خیلی یعنی خوب است. امکانات بسیار وسیع شده است و باید همین چیزا رو کارها به نوبت گرفته همون سطح صفات خدمت رسانی رو از یک جهت خوب میکنن، از جانب دیگر ببینید که طرفخانه آشخانه هم خیلی روز از روز خیلی زیاد میشوند. یعنی همه این چیزا به نوبت گرفته میشه. طلبات زمان است. ما خواهیم نخواهیم گفتیم که با جامعه جهانی امروز برابر میشیم، نزدیک میشیم و برای خوب برای ماندن همین فعالیت یعنی قبول و گسیل مهمان‌های ما امروز علاقه در طرفخانه و آشخانه می شود. مثلا برای کارخانه من یا از یگان ولایت دیگر یا از دیگر شهر نویا چون ما مناسبت کاری رفت آمد زیاد داریم، امروز زنگ بزنیم که ما فلان روز در دوشنبه میشویم یا از خارجی و از دیگر جو ما یک مکان خوبی فرهنگی رو انتخاب میکنیم که از یک جانب صحبت خوب شود، آرام باشد و از جانب دیگر باید که همون چی بگیم مهمانداری هم گویا که در خانه پیشواز گرفتیم در طرفخانه پیشواز میگیریم. فقط اینکه ما گفتیم باید همون جهت ها از جانبی هم نفری که مهمان قبول میکند و هم صاحبکاران هم خوب برای مانده شود که در قطاری به دست آوردن یک فایده خوب باید که همون ارزش های فرهنگی ما رو هم توانند که هم حفظ کنند، هم تبلیغ کنند و هم پیشنهادی میزاجان کنند. البته با همون رعایت مهمان دوستی و مهمان نوازی تاجیکانه. خب البته مهمان‌نوازی مهمان دوستی تاجیکانه در همه دور و زمان بود و این چیز قابل قبول است، جای پوشیده هم نیست که مردم تاجیک خوب خصوصیت مهمان‌نوازی و پذیرایی دارند و همون چیزها باید که در آشخانه و طرفخانه هم خوب رعایت شود. ما چنان گفتیم باید که تربیت پیشخدمت‌ها، تربیت همون آشپزها باید که خوب برای مانده شود که در مد نظر همون مهمان‌نوازی تاجیکان مشاهده شود. یعنی پر خدمت رسانی ها همون سطح و صفت اروپایی نباشد، یعنی فرقیت اونها باید تو اندازه چنان باشد که اونجا هم در لباس اونها هم در معامله اونها هم در صحبت اونها باید که صمیمیت محبت تاجیکی مهمان‌نوازی تاجیکی باید که خوب رعایت شود. البته ما افتخار می‌نماییم که در زمان صاحب استقلالی اینقدر امکانیت‌ها شرایط‌ها برای قبول برای گسیل مهمانان خارجی که به سرزمین ما زیاد می‌آیند باز هم فراهم آورده شده است و این امکانیت‌ها بنیاد این گونه آشخانه‌ها، طرفخانه‌ها، چایخانه‌ها برای دلخواه مهمانی که به سرزمین ما میاد البته خوشایند بوده میتونه. واقعا این ملت
فرهنگ دارد که ریشه در عمق تاریخ میگیرد و در قطار دیگر عنصرهای فرهنگی ما گفتیم عنعنه مهمان نوازی در جای اول میستد. وقتی که بدیل خونه مردم تاجیک مهمان می آمد ببینید که هر چی داخلی صندوق یا داخلی کلبار یا انبار خود داشت روی خانه مهمان میگذاشت و حتی چی عدد نان داشت روی دسترخوان میبرد. و من فکر میکنم که همین عنعنه فرهنگی مردم تاجیک است که امروز تاجیکستان به یک از مکانهای بیشتاسا و سربیننده تر و سیاحتر میگردد و تمامی سیاحان خارجی که امروز به جمهوری ما به مرکز جمهوری تاجیکستان پایتخت یعنی شهر دوشنبه وارد میگردند، من فکر میکنم که آنها همین آوازه و شکوه و شهامت مهمان‌نوازی مردم تاجیک، زیبایی و طرح آشخانه‌های ملی مردم تاجیک رو به هموطنان خود به دیگر کشورها میبرند و همین است که جلب سیاحان سال تا سال می‌افزاید. من فکر میکنم که این عنعنه مهمان‌نوازی مردم تاجیک باز میتواند که از این هم خوبتر و بالاتر خوب براه مانده شود. халқи тоҷик дар тӯли таърихи чандин ҳазор солаи худ шаҳру пойтахтҳое бунёд кардааст ки мавриди таваҷҷӯҳи оламиён гаштанд. сунъатҳои шаҳрдорӣ ва санъати меъмории онҳо ки хусусиятҳои миллӣ ва умумибашарӣ доранд то замони мо боқӣ мондааст. душанбе барҳақ меросдори онҳост. боиси ифтихор аст ки дар чанд соли охир шаҳри душанбе пойтахти азизи мо дар ақсои олам чун шаҳри орому бехатар, инсондӯсту меҳмонпарвар, рушд ёфтаву тараққӣ карда, зебову дилкаш шинохта шудааст. инро на танҳо сокинони пойтахт балки кулли мардуми кишвар дарк намуданд ки рӯз аз рӯз таваҷҷӯҳи сайёҳону меҳмонон барои тамошои душанбеи азизи мо зиёд шуда истодааст. бинандагони азиз, ҳар як ошхона ва чойхонае ки дар чанд соли охир дар пойтахти азизамон шаҳри душанбе ба истифода дода мешавад, бештар аз ҳама ошпазҳо бар он диққатро равона месозанд ки намудҳои хӯрокҳои миллӣ ва хеле ҳам лазизи тоҷиконаро пешниҳоди меҳмонон гардонида бошанд. ин лаҳзаҳо мо дар чойхонаи сайёҳ албатта хӯрокеро пешниҳод менамоем ки хос ба ҳамин чойхона аст. кадом намуди хӯрокро пешниҳод карда метавонем? кабоби гӯсфандӣ пешниҳод мекунем ба шумо. баромад албатта меҳмонон хеле ҳам зиёд аст дар ин чанд моҳе ки аллакай ба истифода доштааст чойхонаи сайёҳ мизоҷони худро дорад, меҳмонон меоянд. меҳмонон ва аз кишварҳои дигар бисёртар аст, сайёҳони хориҷӣ бисёртар аст. бештар кадом намуди хӯрокҳои миллии моро онҳо дархост мекунанд ва кадом хӯрокҳои миллӣ дар чойхонаи сайёҳ пешниҳод карда мешавад? асосан хӯрокҳои миллӣ талаб мекунанд, хӯрок меҳмонҳои хориҷӣ. барои он ки ташрифи меҳмонон ба ҳамин чойхонаҳо ва ошхонаҳо зиёд бошад, нақши ошпазҳо муҳим аст, зеро онҳо бо пешниҳоди хӯрокҳои лазиз метавонанд ки зиёдтар меҳмононро ба чойхона ҷалб карда тавонанд. бале бале. масалан барои он ки хӯроки мо хело ҳам лазиз биёяд, албатта дар ин ҷо таҷриба мебояд. албатта ошпаз бояд тарзи хело ҳам лазиз бо мазза омода намудани хӯрокҳоро омӯхта бошад. шумо таҷрибаи чанд сола доред дар ин роҳ? таҷрибаи кории 10 сола дорам. чиро бештар аз ҳама бояд ошпаз ҳангоми омода намудани хӯрок риоя намояд? аввал тозагиро риоя намоядаш дар кор, ҳам муайяни вақти соати ҳамон аст, бояд ҳамона ошпаз донистанаш дар кор. агар ҳамона надонад хӯрок беҳтар намебирояд. ҳама вақти соати худашро дорад. ва як чизи муҳимро шумо ин лаҳза қайд намудед, албатта истифодаи намак дар дилхоҳ намуди хӯрок ва ё хӯриш хело ҳам муҳим аст. агар каме намакаш зиёдтар биёяд, ҳарчанд мо кӯшиш намоем, аллакай таъми хӯрокро дуруст карда наметавонем. бале.
ҳар қадаре ки мо таҷриба ҳам омӯхта бошем, аммо як шавқи зиёд ва як муҳаббат ба ҳамин ошхона, ба ошпазӣ, ба омодани хӯрокҳо агар надошта бошем, яқин ки хӯроки мо он қадар лазиз ҳам намеояд. Зеро ҳамагон мегӯянд ки ҳангоми намудани хӯрок мо бояд як меҳру муҳаббати худро дар ҳамон фурсати намудани хӯрок ба ҳамон лаҳза бахшида тавонем. албатта меҳру муҳаббат дар лозим аст ки барои хӯрок тавоӣ кардан, барои ҳама чиз меҳру муҳаббат дар кор кардан, не ин ки ошпазӣ, дигар касабаҳо ҳам бояд як меҳр, як лозим аз таҳти дил кор кардан лозим аст. бале. این لحظه تمامی نمودی خوشبوی کننده ها، روغن، سرپیاز، البته مرچ همه چی لازم است که امروز آمیخته کنیم. مرحبا. این سبزیجات را با سبزیجاتی داریم که برای این کبابی سیاه گیم، کریکه گوسپندی، ایلوگی، بلغاری، پمیدور، باقلاجان، با همین پیاز ایلوه میکنیم. مرحبا. این لحظه که باید کباب گوسفندی پخته شود. شکر زیاد. من هم هنر و استعداد و لیاقت هر یک نفری که در آشخانه و در چایخانه ها فعالیت میکند خاص است. ببینید که در یک فرصت خیلی هم کوتاه حدود 15 دقیقه خوراک آماده گردید و بوی خوشش البته از آن شهادت میدهد که خیلی هم لذیذ است. امروزها دوشنبه پایتخت عزیز ما بالاتر از یک شهر زمانوی و پیشرفته به یک تماشاگاه دلکش و آرام کننده قلب ها مبدل گشته است. در باغ شهر ما دوشنبه در برابر بیناهای بلند آشیانه و زیبا و راه و رسته های هموار گلزار و سیرگاه های همیشه سبز ساخته شدند که نظیرش در جهان کم است. هر سیاح و مهمانی که به دوشنبه تشریف می آورد برداشتش این است که پایتخت عزیز ما واقعا شهری گلگل شکوفان و آباد است و حتما می اندیشد که شهر دوشنبه واقعا شهر دلها، مرکزی سیاسی، اقتصادی، فرهنگی و علمی وطن دایم و بهار تاجیکان است. خیابان‌های زیبا و دلربا، آثارخانه‌های تاریخی، باغ‌های تاریخی و گلگشت‌های نظرآبای دوشنبه عزیزمان گواه آنند که تاجیکان تمدن بای و غنی و قدیمی و عالی شهرسازی را صاحبند. خیابان و کوچه‌های فراخ و زیبا، باغ و گلگشت‌های مفتون کننده و جالب، مرکزهای علمی، فرهنگی، اجتماعی در حدود شهر عزیزمان بنیاد شده، این گفته‌ها را ثابت می‌سازند. تاجیکستان سرزمینی است که همه روزه مهمانان زیاد و تماشای منظره‌های دلفریبی دیار ما می‌آیند. آنها را این همه آبادی‌ها با نقش و نگارهای ملی مفتون می‌نماید. سیاحان داخلی و خارجی
از این مکان زیبای دلنشین البته خاطرات نیک را با خود میبرند. ما بیشتر از همه با دیدن اینقدر شاهکاری ها، کارهای بزرگ و سازندگی ها از تاجیک بودن خود افتخار می نماییم و شکر میگوییم که دوشنبه این گونه شهری پیشرفته و آباد و سرسبز است و شکوفایی دوشنبه همه روزه بیشتر از همه قلب تمام مهمانان را تسخیر کرده میتواند که واقعا هم این کارها، این رسالت آفرندگی هر یک ما را به شکرانه و به شکرگزاری وادار می سازد. شکر هر گوشه آباد دوشنبه و دامان پر از گلش که نکهت خوشش هر صبحگاهی ما را باز هم به سوی فعالیت برداشت داشتهمان راهنمایی کرده می تواند. شکر دوشنبه گلپوش و گلبسر و گلبدامان.